ھۆرمەتلىك ۋەتەندىشىم، مەن ئۆتكەندە لېكسىيەمدە سىلەرگە سۆزلىگەندە، ئۇيغۇرنىڭ مۇنەۋۋەر داھىيسى رەھمەتلىك ئەخمەتجان قاسىمى توغرىسىدا بىر ئۇچۇر يەتكۈزگەن ئىدىم. بۇ ئۇچۇر توغرىسىدا ھازىرغىچە مەن ئاڭلىمىغانلىقىم ئۈچۈن بەزىدە سەل چېچىلىپ قالغاندەكمۇ بولدۇم. لېكىن بىز ھازىرغىچە بۇ ئۇچۇرنى ئاڭلىغان ئىكەنمىز. بىز ئەخمەتجان قاسىمى ئەپەندىنىڭ كېيىنكى ئەۋلادى، سىلەردەك، مەندەك ئادەملەرگە لەنەت ئوقۇساق ئەرزىيدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بىز ھازىرغىچە بۇ خەۋەرلەردىن ئەگەر خەۋەر تاپقان بولساق، بۇنى بىز ئىجتىمائىي ئىدېئولوگىيەلىك بىر قۇرۇلمىغا ئايلاندۇرۇپ، خەلق ئارىسىدا خەلقنىڭ ئىجتىمائىي ئىدىيەسىگە سىڭدۈرۈپ، خەلقنىڭ ئىدېئولوگىيە قاتلىمىدا بىر پىكىرگە ئايلاندۇرۇپ، جامائەت پىكرىگە ئايلاندۇرالمىغان ئىكەنمىز، ھازىرغىچە جامائەت پىكرى تەييارلىيالمىغان ئىكەنمىز، دېمەك، سىلەرگە، بىزگە كېيىنكىلەر ۋە ئەۋۋەلقىلەر لەنەت ئوقۇسا ئەرزىيدۇ. مەن سىلەرگە شۇ ۋاقىتتا قولۇمدا ماتېرىيال بار، بۈگۈن كۆرسىتەلمىدىم، كېيىن كۆرسىتىمەن دېگەن ئىدىم. بۈگۈن بۇ ماتېرىيالنى ئېلىپ چىقتىم. بەلكى بۇنى بىلىدىغانلار، خەۋەردار كىشىلەر باردۇ. لېكىن بىلمەيدىغان، كۆرمىگەن ۋەتەنداشلار ئۈچۈن ئېيتايكى، بۇ كىتابنىڭ ئىسمى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى. 1944-يىلدىن 1949-يىلغىچە. كىتابنىڭ ئاپتورى ئىقلىل قۇربان، دوكتور ئىقلىل قۇربان. بۇ كىتاب تۈرك تارىخ قۇرۇمۇ باسمىۋى ئانكارا، ئەنقەرەدە بېسىلغان، 1992-يىلى. دېمەك، 1991-يىل سوۋېتلار گۇرۇھى، سابىق سوۋېتلار كىرىمى قىزىل ئىمپېرىيە يىمىرىلدى. بۇ كىتاب 92-يىلى نەشر قىلدى. مۇشۇنداق نەشر قىلىشنىڭ ئالدى كەينىدىن بەلكى ئالاھىدە بىر مەقسەت بولۇشى مۇمكىن. ياكى بولمىسا ئاۋۋال سوۋېتلاردىن قورقۇپ بۇ كىتابنى نەشر قىلىشنى كۆڭلىگە پۈكمىگەن بولسىمۇ، نىيەت قىلمىغان بولسىمۇ، سوۋېتلار يىمىرىلگەندىن كېيىن بۇ كىتابنى نەشر قىلغان بولۇشى مۇمكىن. بۇنىڭ بىرىنچى بىز، بۇنىڭكى، بۇ كىتابنىڭ بىز، بۇ كىتابنىڭ بېتىگە قارايمىزكى، بۇ كىتابنىڭ بېتى قېنى، بېتى يوقما بۇ كىتابنىڭ؟ قانداق گەپ بۇ؟ بۇ كىتابنىڭ بېتى قېنى بۇ كىتاب؟ بۇ يەردە ئەخمەتجان نېمە؟ ئەخمەتجان قاسىمى دەپ يېزىلغان ئىكەن، بۇ يەردە مانا بېشىغا يېزىپ قويۇپتۇ. بۇ كىتابنىڭ ئەخمەتجان قاسىمى دەپ يېزىلغان يېرىدە مۇنداق باشلاپتۇ. سەيپىدىن ئەزىزى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى شەرتسىز چىنغا بەيئەت ئەتكەنىنى ئېلان قىلغاندىن كېيىن، ئەخمەتجان قاسىمى 1962دە پېكىندە، يەنى ھازىرقى بېيجىڭدا ئۆلتۈرۈلدى. كۆردۈڭلارمۇ؟ سەيپىدىن ئەزىزى شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ چىن ھۆكۈمرانلىقىغا بەيئەت قىلىشىنى ئېلان ئەتكەندىن كېيىن، ئەخمەتجان قاسىمى 1962دە پېكىندە، ھازىرقى بېيجىڭدا ئۆلتۈرۈلدى. بۇنىڭ ئىزاھاتى 186لىك ئىزاھات ئىكەن. بۇ ئىزاھاتقا قارايدىغان بولساق، رې سادىرى دەيدۇ. بۇ رەھىم سادىرىمۇ، رەھىمجان سادىرىمۇ، بۇ نامەلۇم. بۇ ئىسىمنى قىسقارتىشنىڭ ئۆزى تېزى ياخشى ئىش ئەمەس. بۇ رەھىمجان سادىرى ئەينى ماقالە، شۇ ماقالىدىن سىتات ئېلىنغان ئىكەن. 313-بەت ئىكەن. بۇ رەھىمجان سابىرى ياكى رې سادىرىنىڭ كىم ئىكەنلىكىنى مەن بىلمىدىم. بىلىدىغان ۋەتەنداشلار ئەسلەپ قېلىشى مۇمكىن. مانا مۇشۇ كىتابتا مۇشۇنداق دېيىلگەن ئىكەن. 197-بەت، 198-بەت. ئاندىن يەنە نېمىلەر دېيىلىدۇ؟ بۇ يەردە ئەخمەتجان قاسىمىنىڭ شۇ ۋاقىتتىكى ئۆپ چۆرىسىدىكى ئادەملەر دەيدۇ. ئەخمەتجان قاسىمىنىڭ ئۆپ چۆرىسىدىكى ئادەملەر دەيدۇ. بىر باشتىن ساناپ چىقىپتۇ. مەمتىمىن ئىمىنوف، ئابدۇرېھىم ئەيسا، زىيا سەمەت، سەيپۇللا ئايۇپ، ئىبراھىم تۇردى، ئەسئەت ئىسھاقوف، پولات ئالىمى، نىمشېھىت، ئارمىيە داموللا، نۇر سادىروف، ئابدۇللا زاكىر، ياسىن خۇدابەردى، ئابدۇرېھىم مەخسۇملار. مۇشۇلارنىڭ ھەممىسى ئەخمەتجان قاسىمىنىڭ ئەتراپىدىكى ئادەملەركەن. يەنى بۇنىڭ ئىچىدە نېمە دەيدۇ؟ ئابدۇرېھىم ئەيسا، ئابدۇرېھىم ئەيسا. بۇنىڭ ئىچىدە نېمە دەيدۇ؟ ئابدۇرېھىم ئەيسا. بۇ كىشى ئەينى ۋاقىتتا 51چىلەر تەشكىلاتىنى قۇرغان ئىكەن. بۇ 51چىلەر تەشكىلاتى يا گۇرۇپپىسىنىڭ ئىچىدە ئەخمەتجان قاسىمىمۇ بار ئىكەن. بۇ 51چىلەر ماۋزېدۇڭغا خەت يېزىپ، بىزگە جۇمھۇرىيەت قۇرۇپ بەر دېگەننى تەكلىپ قىلغان ئىكەن. جۇمھۇرىيەت قۇرۇپ بېرىسەن دېگەننى تەكلىپ قىلغاندا، بەلكى بىز تۈنۈگۈن دۆلەت قۇرغان خەلق، بۈگۈن ساڭا ئۆتكۈزۈپ بېرىلگەن بولساقمۇ، بىزگە جۇمھۇرىيەت قۇرۇپ بېرىسەن دېگەن بولۇشى مۇمكىن. بەلكى ئەخمەتجاننىڭ بىردىنبىر جىنايىتى شۇ بولۇشى مۇمكىن. ئەخمەتجان قاسىمىنىڭ بۇ كىتابنىڭ ئىچىدە ئۇچاق قازاسى دەپتۇ، ئايروپىلان ۋەقەسى توغرىسىدىكى يالغان خەۋەرنىڭمۇ قانداق ئېلان قىلىنغانلىقى يېزىلىپتۇ. ئەمدى بۇ يەرگە كەلگەن ۋاقىتتا، ۋەتەندىشىم، سىز سوئال قويۇڭكى، 1962-يىلى بېيجىڭدا، پېكىندە ئەخمەتجان قاسىمى ئۆلتۈرۈلدى دەيدۇ. ئەخمەتجان قاسىمىنى سوۋېتلەر يا كىگىب، خىتاينىڭكى ئاخبارات ئورۇنلىرى، ھەربىي قىسىملىرىغا ۋە ياكى ساقچى قىسىملىرىغا ئەخمەتجان قاسىمى قاتارلىق دۆلەت رەھبەرلىرىنى قاچان تاپشۇرۇپ بەردى؟ 62-يىلىمۇ ياكى ئېنىڭدىن بۇرۇنمۇ؟ 62-يىلى، 1962-يىلى 20-ئەسىرنىڭ رۇس بىلەن خىتاينىڭ زىددىيەتلىرى ئەڭ يۇقىرى چەككە كۆتۈرۈلگەن دەۋر دەيلى. بىراق شۇ نەرسىگە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. 62-يىل، 1962-يىلى 5-ئاينىڭ 29-كۈنى ئىلى چۆچەك ۋەقەسى يۈز بەردى. ئىككى تەرەپتە دۆلەت چېگراسى ئېچىۋېتىلدى. رۇسىيە تەرەپ ئېچىۋەتتى. ھەتتا بولكىلارنى، شورپىلارنى قاينىتىپ، گۆش پىشۇرۇپ، چېگراغا ئەكېلىپ، بۇ ياقتىن ئاچارچىلىقتا قالغان كىشىلەرنى كۈتۈۋالدى. ماۋزېدۇڭنىڭ ئەسكەرلىرى ماشىنا ئاجرىتىپ، ئىلى خەلقى، چۆچەك ۋە باشقا چۆچەكتىكى ۋە ئالتايدىكى كىشىلەرنى ماشىنىغا ئولتۇرغۇزۇپ، چېگراغا ئېلىپ بېرىپ، چېگرادىن قېچىشقا ئۈندىدى. مۇشۇ ئارىلىقتا چېگرا بىر ئاي ئېچىلدى دەپ شۇ ۋاقىتتا ئاڭلىدۇق. بۇنى كۆرۈپ تۇرۇڭلار، ۋەتەندىشىم. ئىككى دۆلەتنىڭ زىددىيىتى يۈكسەككە كۆتۈرۈلدى. بىراق، يەنە ئىككى دۆلەت بىرلىشىپ چېگرانى نېمە ئۈچۈن ئېچىۋەتتى؟ چېگرانى ئېچىۋەتتى، ئۇيغۇرلار قاچتى، قاچ-قاچ يۈز بەردى. خىتاينىڭ مەقسىتى نېمە؟ باستۇرۇش. چۈنكى ئەخمەتجان قاسىمى قاتارلىق دۆلەت رەھبەرلىرى بېيجىڭگە كەلتۈرۈلدى. بۇنىڭدىن ئىنساندا، ئادەمدە خەۋەر تېپىپ، شۇ ۋاقىتتا دۆلەت قۇرۇلغان ئىلى شەھىرى، ئىلى ئۆلكىسىدە ياكى ئىلى ۋىلايىتىدە يەنە قايتا كۆتۈرۈلۈش بولۇشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن قىرغىنچىلىقنى مۇشۇ يول بىلەن ئورۇنلاشتۇردىمۇ؟ مەسىلەن، چەتكە قېچىش دېگەننى ستالىن تەرەپنى ۋە خرۇشچوف تەرەپ، بۇ تەرەپتىن جۇڭگو تەرەپ بىرلىشىپ تۇرۇپ، رۇس بىلەن خىتاي بىرلىشىپ تۇرۇپ، چېگرانى ئېچىۋېتىپ، چېگرانى قېچىش دېگەننى ئورۇنلاشتۇردىمۇ؟ بۇنىڭغا ئەقلىمىز يەتمەيدۇ. ھەر خىل تەھلىل قىلىپ باقىمىز، ئەقلىمىز يەتمەيدۇ. يەنە بىر سوئال قويايلى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. 1945-يىل 8-ئاينىڭ 15-كۈنى ياپونىيەنىڭ كانتون ئارمىيەسى ھازىرقى مانجۇرىيە ياكى خىتاينىڭ شەرقىي شىمالىدا تەسلىم بولدى. رۇسىيە شۇ ۋاقىتتا قۇرۇلغان، 1931-يىل قۇرۇلغان مانجۇرىيە ھۆكۈمىتىنىڭ ئاخىرقى پادىشاھى فۇيى دېگەننى تۇتۇۋېلىپ، رۇسىيە ياكى ستالىن ھۆكۈمىتى شۇ ۋاقتىدا خىتايغا ئۆتكۈزۈپ بەردى. خىتاي ھۆكۈمىتى بۇنىڭغا قاماق جازاسى ئېلان قىلدىمۇ، مۇددەتسىزمۇ، مۇددەتلىكمۇ؟ بۇ مۇددەتسىز قاماق جازاسى ئېلان قىلىنىپ بولغاندىن كېيىن ياكى مۇددەتلىك قاماق جازاسى بېرىلگەندىن كېيىن، بۇ تۈرمىدە ئىشلىمىدى، تۈرمىدە ياتمىدى. ئۇ بېيجىڭدا قايسى بىردە گوگۇڭ دېگەن سارايدىن بىر كىتابخانىدا ئىشلىدى. دېمەك، خىتاي پۇيىنى ئۆلتۈرمىدى. ئۇ بىر دۆلەت ئەربابى ئىدى. خىتاي پۇيىنى ئۆلتۈرمىدى. خىتاي پۇيىغا سوت ئېلان قىلمىدى. نېمە ئۈچۈن بىزنىڭ ئەخمەتجانىمىزنى 1962-يىلى خىتاي تۈرمىدە ئۆلتۈردى؟ ستالىن پۇيىنى ئۆلتۈرمە دەپ تاپشۇرۇپ بەرگەن بولسا، ستالىن نېمىشقا ياكى خرۇشچوف نېمىشقا 62-يىلغا كەلگەندە ئەخمەتجان قاسىمنى ئۆتكۈزۈپ بېرىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەن بۇنى ئۆلتۈرىسەن، ئۆلتۈرمەيسەن دېگەن توغرىدا نېمە دېدى؟ خىتاي بۇنى تۈرمىدە قانداق ئۆلتۈردى بۇلارنى؟ ئۆز ئەجىلى بىلەن ئۆلدىمۇ؟ زەھەر بېرىپ ئۆلتۈردىمۇ؟ ئېتىپ ئۆلتۈردىمۇ؟ ئاچ قويۇپ ئۆلتۈردىمۇ؟ خىتاينىڭ قىيناش ئۇسۇللىرى ئىنتايىن تولا. ئۇيغۇرنىڭ دۆلەت قۇرغان رەھبەرلىرىنى رۇسىيە كىگىب 1962-يىلى ئۆتكۈزۈپ بېرىپتۇ خىتايغا. 62-يىلى، 1962-يىلى ئەخمەتجان قاسىم ئېلى بېيجىڭدىكى تۈرمىدە ئۆلۈپتۇ. بەلكى ئۇ تۈرمە بۈگۈنكى چىنچىن تۈرمىسى بولۇشى مۇمكىن. بۇ تۈرمە يۇقىرى دەرىجىلىك كادىرلارنى سولايدىغان تۈرمىغۇ. بەلكى شۇ تۈرمە بولۇشى مۇمكىن. ئۆلتۈرۈپتۇ. خوش، يەنە سوئال قويايلىكى، ئەلىخان تۆرىنى ستالىن رۇسىيەگە، تاشكەنتكە ئېلىپ چىقىپ كەتتى، ئۆزبېكىستانغا ئېلىپ چىقىپ كەتتى. برېژنېف دەۋرىگىچە ياشىدى. 95 ياشقىچە ياشىدى. نېمە ستالىن ئۇنى يا خىتايغا يا باشقا تەرەپكە ئۆتكۈزۈپ بەرمىدى؟ نېمىشقا ئەخمەتجان قاسىم 35 ياشلىق بۇ داھىينى، ئۇيغۇرنىڭ داھىيسىنى خىتايغا ئۆتكۈزۈپ بەردى؟ سوئال قويۇڭلارچۇ، ۋەتەنداشلار. بىز سوئال قويۇش بىلەن مەسىلىلەرنى ئايدىڭلاشتۇرىمىز. ھەممە نەرسە كۆزىمىزنى يۇمۇپلا ئۆتۈپ كەتمەيلى، ئۇنداق قىلمايلى. مۇنداق يارىماس ئەۋلادلاردىن بولۇپ قالمايلى. دېمەك، ستالىن بىلەن ماۋزېدۇڭ شۇ ۋاقىتتا بىرلىشىپ پىلان تۈزگەندە، ئەمدى بۇ روسىيەنىڭ ئەخمەتجان قاسىمىنى ئۆتكۈزۈپ بېرىشى خىتايغا، خىتاينىڭ تەلەپ قىلىشى بۇ توغرا. بۇنى سىياسىي نۇقتىدىن كۆزەتسىڭىز، ئەگەر روسىيە بىلەن خىتاي مۇناسىۋىتى يەنە يىرىكلەشسە، روسىيە تەرەپ تۈرمىدە ھايات بولغان ئەخمەتجان قاسىمىلارنى كۆتۈرۈپ چىقىپ، شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئارالاشتۇرۇش قىلىۋېرىدۇ. خىتاي بۇنىڭدىن ئەنسىرەيدۇ. شۇنىڭ ئۈچۈن خىتاي ئەخمەتجان قاسىمنى ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلىدۇ. ئۆتكۈزۈپ ئالغاندىن كېيىن چېگرادىكى قاچا-قاچىنى ئىككى دۆلەت بىرلىشىپ قانداق بىر تەرەپ قىلدى؟ ئاخىرى شۇ ۋاقىتتا بىر غۇلجا شەھىرىدە ئېتىلغان ئادەم بىزنىڭ ئاڭلىشىمىزچە 52 نەپەر. خىتاي بۇ ۋاقىتتا ئوق چىقىرىپ ئۆلگەن ئادەمنىڭ ئاران ئىككى نەپەر دەپ ئېلان قىلدى. ئەمەلىيەتتە ئۆلگەن ئادەم 52 نەپەر. خىتاي مۇشۇنداق باستۇردى. بۇ يەردىكى سۇيىقەستلەرنى بىز ئۇنداق تەھلىل قىلىشىمىز، مۇنداق تەھلىل قىلىشىمىز مۇمكىنكى، ۋەتەندىشىم، بۇنىڭ ئاقىۋىتى بېشىغا چىقالمايمىز. مانا بۈگۈن ھازىرغىچە ئەخمەتجان قاسىمى ئايروپىلان قازاسى بىلەن ئۆلدى، قازا قىلدى، ياكى كگبنىڭ تۈرمىسىدە موسكۋادا ئۆلدى، ياكى قەتل قىلىندى دېگەن سۆزلەر، خىلمۇ خىل سۆزلەر ئوتتۇرىغا چىقىپ تۇراتتى. مانا بۈگۈن بۇ ماتېرىياللىق كىتابتا نېمە دەيدۇ؟ ئەخمەتجان قاسىمى قاتارلىقلار 1962-يىلى 20-ئەسىردە خىتاينىڭ بېيجىڭدىكى تۈرمىسىدە، پېكىندە، بېيجىڭدا تۈرمىدە ئۆلتۈرۈلدى دەيدۇ. بىز بۇ تارىخىمىزنى بۇرۇن ئاڭلىغان بولساق، ھەسرىتىمىزگە ھەسرەتنى قوشقان بولاتتۇق، دەردىمىزگە دەرد قوشۇلغان بولاتتى. شۇنداقلا كۈلپىتىمىزگە كۈلپەت، ئازابىمىزغا ئازاب قوشۇلغان بولاتتى. بۈگۈن ئاڭلىدۇق، شۇنداق قوشۇلدى. لېكىن بۇنى ئاڭلاش بىلەن بىز بىر ئىشنى ھەل قىلالمايمىز. دېمەك، مىللەتنىڭ قولىدا كۈچ يوق. مىللەتنىڭ قولىدا يا ماددىي كۈچ يوق، ياكى ئەقلىي كۈچ يوق. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بىزگە نېمە چارە؟ لېكىن بىزنىڭ بۇ تارىخىمىز مۇشۇ خەۋەر ئارقىلىق ھازىر كونكرېتلىققا، يەنە بىر كونكرېت مەزمۇنغا ئېرىشتى. يەنە بۇ ۋەقەنى داۋاملىق تەتقىق قىلىمىز، تەھلىل قىلىمىز، ۋەتەنداشلىرىم. بۈگۈن مۇشۇ يەرگىچە سۆزلىدۇق.